ناپرڪوٽ ڀرسان ناپرڪوٽ ٿاڻي جي حد مان لنڊي شاخ واري علائقي شيخ واء وٽان هٿياربندن پاران اغوا ڪيل ڊيرا بگٽي واسي ٻن ڄڻن محمد حسين بگٽي ۽ احمد حسين بگٽي کي ضلعي شڪارپور ناپرڪوٽ پوليس تعلقي خانپور جي ڪچي ۾ ڪارروائي ڪري ڏوهارين سان مبينا مقابلي بعد بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. بازياب ٿيل مغوين کي S S P office Shikarpur پهچايو ويو. بگٽي برادري جا ماڻهو لکيء وارو ڌرڻو ختم ڪري ايس ايس پي آفيس پهتا، مغوين کي وارثن جي حوالي ڪيو ويو. هوڏانهن ياد رهي ته نامعلوم هٿياربندن چار ڏينهن اڳ ناپرڪوٽ ٿاڻي جي حد انڊس هاء وي تي روڊن تي ڪاهه ڪري مزدا مٿان فائرنگ ڪري بگٽي برادري جي ٻن ڄڻن علي بگٽي ۽ بهادر بگٽي کي قتل ڪري عبدالواحد بگٽي کي زخمي ڪرڻ بعد ٻن ڄڻن احمد حسين بگٽي ۽ محمد حسين بگٽي کي هٿيارن جي زور تي اغوا ڪري ڪچي طرف کڻي فرار ٿي ويا هئا. مغوين جي بازيابي لا بگٽي برادري جو مختلف جڳهن تي مسلسل ڌرڻو جاري هو.